پيارا دوستو السلام عليڪم. وڏيرو مان کي ڌمڪيون ڏي ٿو. مان خود ڪشي ڪيان ٿو ان وڏيري جي ڪري. موت جو ذميدار اهو آ. مان کل خوشي سان پاڻ کي نٿو ماريان. وڏيري جي ظلم جي ڪري مان پاڻ کي ماريان ٿو. ادا مان پاڻ کي ماريان ٿو. ڇا ٿو ڪرين؟ ڇڏ مان پاڻ کي ماريان ٿو. نه نه ائين نه ڪر. مان زندگي کان تنگ آ. نڪر مان کي the. خبر آهي ڇا نبي سائين فرمايو آ. ڇا فرمايو اٿئين؟ خودڪشي وارو جهنمي آ. خودڪشي واري جو جنازو پڙهڻ به حرام آ. حق جي لاء تون انهن وڏيرن سان وڙهه ۽ ڀلي شهيد ڪرين. تون انهن وڏيرن جي ڪري پاڻ کي حرام ڪري مارين ٿو. نبي جي حديث آ، جيڪو پاڻ کي جهڙي طريقي سان ماريندو آ، اهو قبر ۾ پاڻ کي اونء بار بار اونء ئي ماريندو آ. ادا مان وڏيري جي ڪري پاڻ کي حرام ڪري ماريان پيو. مسلمان کي ائين ڪرڻ نه کپي. ادا شڪر آ تون اچي وئين. مان ايمان کان پي وڃان پيو. الله ڀلو ڪندو آئنده ائين نه ڪر. اچو هن وڏيري کي سبق سکائون اچو.